بس اساکوں ایویں سݨ، جیویں کہیں توں نکھڑیا کوئی سݨدے ادھ رات کوں غزلاں نصرت دیاں۔ ساکوں ایویں سݨ جیویں کہیں توں نکھڑیا کوئی سݨدے ادھ رات کوں غزلاں نصرت دیاں۔ ساکوں ایں سݨوا تیݙی سݨدے ہوئیں سارے ساہ نکلن تیݙی جان چھٹے۔ ساکوں ایویں رو جیویں کہیں کوں رووݨ حق بݨدے، یعقوب رنے جیویں یوسف کوں۔ ساکوں ایویں پݨ جیویں پتر جوان دی میت تیں کوئی پݨدے اپݨی قسمت کوں۔ ساݙا ایویں تھی جیویں پوہ دی رات گزار کرے کوئی دھند اچ لوندا ݙینہہ تھیندے۔ ساکوں ایویں جی جیویں پھاسی لڳدا شخص کوئی جیوے آخری رات دے ساہ ساہ کوں۔ ساکوں ایویں مل جیویں مل مزدور کوں مل پوون کٹھے ݙو تنخواہیں عید اتے۔ ساکوں ایویں مل جیویں مل مزدور کوں مل پوون کٹھے ݙو تنخواہیں عید اتے۔ ساکوں چھوڑ ایویں جیویں کہیں دے ہکے آکھے تے 20 سال دی سگریٹ کوئی چھوڑے۔ ساکوں چھوڑ ایویں جیویں کہیں دے ہکے آکھے تے 20 سال دی سگریٹ کوئی چھوڑے۔ ساکوں ایویں ڳا جیویں خان پٹھاݨے ڳا ڳیا ہے، میݙا عشق وی توں، میݙا یار وی توں۔ اور ساکوں ایویں پڑھ جیویں جھوک تے شام کوں بھا تے ٻہہ پڑھے چھیڑو ݙوہڑے طارق دے۔ ساکوں ایویں ہر جیویں سال دی آخری شام ویلے کوئی سک سکرات توں ہر ویندے، کوئی مر ویندے۔ ساکوں ایویں ہر جیویں سال دی آخری شام ویلے کوئی سک سکرات توں ہر ویندے، کوئی مر ویندے۔ ساکوں ایویں سݙ جیویں دریا بردا شخص کوئی کہیں ناں دا آخری سݙ مارے۔ ساکوں ایویں پݨ جیویں پتر جوان دی میت تیں کوئی پݨدے اپݨی قسمت کوں۔ ساکوں ایویں سݨ جیویں کہیں توں نکھڑیا کوئی سݨدے ادھ رات کوں غزلاں نصرت دیاں۔